السلام علیکم میرے پیارے بھراؤ، میں تہاݙا میزبان ڄام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے اڄ میں ٻاہر آیا ہاں تے ٻاہروں موسم ݙٹھم بڑا زبردست لڳدا پیا۔ ول دل کیتے کتھیں ٻہہ تے ویڈیو بݨاؤں تے سڄݨیں نال حال احوال کروں تے ہک شعر چھوٹا جیہا دوستیں کوں سݨاؤں، کیونکہ اے او شعر ہے جیڑھا میں ہر وقت آہدا رہنداں۔ میں کافی ویڈیو چ وی آکھیے میں شعر، کہیں دوستیں کوں چنڳا لڳدے تاں کمنٹ سے واہ واہ لکھ ݙیندن، نی لڳدا تاں نی لکھدے، لیکن ہے دوستیں دے ناں ہے، جیڑھے ساݙے پیارے دوست ہن۔ تے جݙاں تھوڑا جیہا مسئلہ مسائل تھئے تے دوست پچھدے تھئن تے ہنیں واسطے ہے۔ اکھے حالات بدلدے ݙیکھ کنہیں توں وی بدلیا ڳیں، تیکوں کیا تھی ڳئے؟ اے پچھݨ میݙا حق تاں نئیں، پر پچھدا ہاں تیکوں کیا تھی ڳئے؟ ہک پل نہ رہندا ہاویں میں کولوں، اڄ تکیا نئیں تیکوں کیا تھی ڳئے؟ نوی لڳدا حفیظ توں اوہو ہیں، جے توں اوہو ہیں تیکوں کیا تھی ڳئے؟ تیکوں کیا تھی ڳئے؟ جݙاں انسان دے حالات ماڑے تھیندن، سارے سڄݨ چھوڑ ویندن۔ مخلص دوست ہی بچدے ہن، جیڑھے جاں نثار دوست ہوندن تے ٻہوں اچھے تے پیارے دوست ہوندن، اوہو ہی صرف دوستیں دے دوست کم آندن۔ اللہ تساں سارے دوستیں کوں اچھے دوست نصیب کرے، اچھے دوستیں دی صحبت ݙیوے۔ تے تساں بھرا کم کریسو، ساݙے ایچ کے ٹی وی 70 کوں سبسکرائب کریسو، گھنٹی دا بٹن ضرور دبیسو۔ مہربانی تے شکریہ بھراویں دا۔